الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أخذنا آل فرعون بالسنين ونقص من الثمرات لعلهم يذكرون. فإذا جاءتهم الحسنة قالوا لنا هذه وإن تصبهم سيئة يطيروا بموسى ومن معه ألا إنما طائرهم عند الله ولكن أكثرهم لا يعلمون. وقالوا مهما تأتنا به من آية لتسحرنا بها فما نحن لك بمؤمنين. فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين. ولما وقع عليهم الرجس قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجس لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل. فلما كشفنا عنهم الرجس إلى أجل هم بالغوه إذا هم ينكثون فانتقمنا منهم فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. وأورثنا القوم الذين كانوا يستضعفون مشارق الأرض ومغاربها التي باركنا فيها وتمت كلمة ربك الحسنى على بني إسرائيل بما صبروا ودمرنا ما كان يصنع فرعون وقومه وما كانوا يعرشون. وجاوزنا ببني إسرائيل البحر فأتوا على قوم يعكفون على أصنام لهم قالوا يا موسى اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون. قال غير الله يبغيكم إلها وهو فضلكم على العالمين. وإذا أنجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يقتلون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. وواعدنا موسى 30 ليلة وأتممناها ب10 فتم ميقات ربه 40 ليلة. وقال موسى لأخيه هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين. ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال ربي أرني أنظر إليك قال لن تراني ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني. فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعيقا. فلما فاق قال سبحانك تبت إليك وأنا أفضل المؤمنين. قال يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي فخذ ما آتيتك وكن من الشاكرين. وكتبنا له في الألواح من كل شيء موعظة وتفصيلا لكل شيء فخذها بقوة وأمر قومك يأخذوا بأحسنها سأريكم دار الفاسقين. سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق وإن يروا كل آية لا يؤمنوا بها وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا. ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. والذين كذبوا بآياتنا ولقاء الآخرة حبطت أعمالهم هل يجزون إلا ما كانوا يعملون. واتخذ قوم موسى من بعده من حليهم عجلا جسدا له خوار ألم يروا أنه لا يكلمهم ولا يهديهم سبيلا اتخذوه وكانوا ظالمين. ولما سقط في أيديهم ورأوا أنهم قد ضلوا قالوا لئن لم يرحمنا ربنا ويغفر لنا لنكونن من الخاسرين. ولما رجع موسى إلى قومه غضبان آسفا قال بئس ما خلفتموني من بعدي أعجلتم أمر ربي
बिकुम वल्कल अलवाह वअखज़ बिरासी अखीहि यजुर्रुहु इलैहि क़ाल इब्न उम्म इन्नल क़ौम इस्तदअफ़ूनी वक़ादू यक़्तुलूननी फला तुशमित बियल अअदा वला तजअलनी मअल क़ौमिज़ ज़ालिमीन क़ाल रब्बिग़फ़िरली वलिअख़ी वअदख़िलना फ़ी रहमतिक व अंत अरहमुर राहिमीन इन्नल्लज़ीना इत्तख़ज़ुल इज्ला सयनालुहुम ग़ज़बुम मिन रब्बिहिम व ज़िल्लतुन फ़िल हयातिद दुनिया व कज़ालिक नज्ज़िल मुफ़्तरीन वल्लज़ीना अमिलुस सय्यिआति सुम्मा ताबू मिन बादिहा व आमनू इन्न रब्बक मिन बादिहा लगफ़ूरुर रहीम वलम्मा सकत अन मूसल ग़ज़बु अख़ज़ल अलवाह व फ़ी नुस्ख़ति हुदन व रहमतुन लिल्लज़ीना हुम लिरब्बिहिम यरहबून वख्तार मूसा क़ौमहु 70 रजुलन लिमीक़ातिना फलम्मा अख़ज़तहुमुर रजफ़तु क़ाल रब्बि लौ शि'ता अहलक्तहुम मिन क़ब्लु व इय्याय अतुहलिकुना बिमा फ़अलस सुफ़हाउ मिन्ना इन हिय इल्ला फ़ितनतुक तुदिल्लु बिहा मन तशाअ व तहदी मन तशाअ अंत वलियुना फ़ग़फ़िर लना वरहमना व अंत खैरुल ग़ाफ़िरीन वक्तुब लना फ़ी हाज़िहिद दुनिया हसनतन व फ़िल आख़िरति इन्ना हुदना इलैक क़ाल अज़ाबी उसीबु बिही मन अशाअ व रहमती वसिअत कुल्ल शै फसअक्तुबुहा लिल्लज़ीना यत्तक़ून व युतूनज़ ज़कात वल्लज़ीना हुम बिआयातिना युमिनून الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون وقطعناهم 12 أسباطا أمما وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر فانبجست منه 12 عينا قد علم كل ناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قيل لهم اسكنوا هذه القرية وكلوا منها حيث شئتم وقولوا حطة وادخلوا الباب سجدا نغفر لكم خطيئاتكم سنزيد المحسنين فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم فأرسلنا عليهم رجزا من السماء بما كانوا يظلمون सदक़ल्लाहुल अज़ीम। अल्हम्दुलिल्लाह 9वें पारे के 10 रुकू मुकम्मल हो चुके हैं। मेरे दोस्तों, चैनल को लाइक और चैनल को सब्सक्राइब करें, घंटी का बटन जरूर दबाएं ताकि जब भी तिलावत अल्लाह के कुरान की अपलोड हो आप तक पहुंच सके। मेरा मकसद अल्लाह के कुरान की तिलावत, अल्लाह के महबूब के फरमान, हदीस, ये चीजें आप तक पहुंचाना है। खालिस दीन पर, जहां पर आप देखें टिकटॉक पर क्या कुछ हो रहा है, वहां पर आपको कुरान भी मिल रहा है। अल्लाह पाक हम सबका हामी और नासिर हो, आमीन।